سیالکوٹ تیار ہو جاؤ خواجہ وینٹیلیٹر تیار ہو جاؤ انقلاب آ رہا ہے انقلاب آ رہا ہے تیرے رب دیا رکھا تو جت جانا ہے تیرے پتر نال نے ماں تجھے سلام تیرے نال دیا نے تیرے نال پڑا نے ماں تو جت جانا ہے ماں تجھے سلام کان ٹھوک کے سن لو خواجہ سے خواجے دی دوڑ لوا دے زمانت ضبط کرا دے دارا دا پار مخا دے پٹواری نکرے دا دے ماں تیرے اوپا ساڈی جد کڑ مارے میری جیداری وقت سانو بڑا مارے ڈٹ کے کھڑا تیرا پت کپ مارے نال کھڑی چال کھول دی عوامے نسوان دار ذرا آج آپ نے ڈاکوؤں کا مقابلہ کیا میں آج آپ کو خراج تحصیب پیش کرتا ہوں خراج تحصیب پیش کرتا ہوں تیری عظمت اچھی